بھارتی ہندو انتہا پسند حکومت سن بھارت اور مقبوضہ ریاست جموں کشمیر وچ جیڑھے مکروہ کرتوت سرانجام ݙتے ہن، انہاں کوں چھپاݨ واسطے ہمیشہ عالمی برادری دی اکھیاں وچ دھوڑ پاݨے دی ہر ممکن کوشش کیتی ہے۔ بھارت وچ جدوں پارلیمنٹ تھیں مسلماناں کوں بھارت تھیں کڈھݨ واسطے کالے قوانین این آر سی اور سی اے اے پاس کرایا ڳیا، اس ویلے اور جدوں کشمیر دی خصوصی حیثیت کوں ختم کیتا ڳیا، اس ویلے وی انٹرنیٹ اتے مکمل پابندی عائد کیتی ڳئی تاکہ کشمیر دی زمینی صورتحال تھیں دنیا کوں بے خبر رکھیا جا سکے۔ لیکن سچ کوں ستاں پردیاں وچ وی چھپاؤ، پھر وی او نکھر کے سامݨے آ جلدا ہے۔ اتنا کجھ کرݨا دے باوجود وی دنیا تکر بھارت دے غلیظ کرتوت پہنچ چکے ہن۔ ایہی وجہ ہے کہ دنیا ہݨ بھارت دے سیاہ کارنامے اتے کھل کے ٻول رہی ہے اور بھارت اتے لعنت ملامت کر رہی ہے۔ گزشتہ دناں امریکہ دی انسانی حقوق دے حوالے نال رپورٹ وچ وی آکھیا ڳیا ہے کہ جنوبی ایشیا وچ بھارت او ملک ہے جتھے مودی حکومت سن سب تھی زیادہ انسانی حقوق دی پامالیاں کیتیاں، جتھے تمام اقلیت بالخصوص مسلمان انتہائی خوف دی حالت وچ زندگی دے تلخ ایام گزارنے اتے مجبور ہن۔ اس تھی پہلاں سویڈن دے ہک ادارے وی ڈیم سن وی بھارت اتے سخت تنقید کیتی کہ اتھے جمہوریت نہیں ہے بلکہ آمریت ہے۔ زور زبردستی لوکاں اتے حکومت اپݨے فیصلے مسلط کر رہی ہے۔ اس واسطے انہاں دے خلاف تادیبی کاروائیاں کیتی جلن۔ ہݨ ہک اور تازہ ترین رپورٹ آئی ہے جس وچ یورپی یونین دی پارلیمنٹ دی انسانی حقوق تھی متعلق کمیٹی دی چیئرپرسن میری آرینا سن ہندوستان دے انسانی حقوق دے ریکارڈ اتے سخت تنقید کیتی ہے۔ میری آرینا سن بنگار کے آکھیا ہے کہ بھارت وچ انسانی حقوق دی صورتحال اضطراب انگیز ہے۔ مودی سن بھارت دے اندر نفرت اور کدورت دے جیڑھے بیج راہے ہن، انہاں دا مچ خطرناک نتیجہ برآمد ہوسی۔ یورپی یونین دی انسانی حقوق دی سربراہ سن نئی دہلی دے نال وسیع تر معاشی تعلقات قائم کرنے تھی پہلاں یورپی یونین دے رکن ملکاں تھی ہندوستان وچ انسانی حقوق دے بارے وچ ڳل کرݨ دی اپیل کیتی ہے۔ انہاں سن اس ڳل دا وی نوٹس گھننے دا مطالبہ کیتا ہے کہ بھارتی حکمراناں کوں اے پچھیا جلے کہ سول سوسائٹی دے کم کاج کوں محدود اور اقلیتاں کوں مجبور کرݨ دے قوانین کیاں منظور کیتے ڳئے۔ انہاں آکھیا کہ بھارت کوں پابند کیتا جلے کہ او سیاسی قیدیاں کوں رہا کرن اور بنیادی اور پیدائشی حقوق دے احترام کوں یقینی بݨایا جلے۔ ای یو دی انسانی حقوق تھی متعلق کمیٹی دی سربراہ سن مزید آکھیا کہ ہندوستان دے نال معاشی تعلقات کوں مستحکم کرݨ واسطے انسانی حقوق دی ذمہ داریاں دا احترام کرݨا لازمی شرط ہے۔ اس توں علاوہ اقوام متحدہ دی رپورٹاں سن وی اس ڳل دی تصدیق کیتی ہے کہ بھارت اپݨے زیر تسلط جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں وچ ملوث ہے۔ اس واسطے اے انتہائی ضروری ہے کہ ہندوستان دا احتساب کیتا جلے۔